اج اساں موجود ہاں جی میرپور سٹی کوٹلی روڈ نے سینٹر وچ۔ اے پاس تساں کی نظر اچھنا ہوسی ہے جی بوڑی نا بوٹا۔ بوڑی نے بوٹے نے نیچے تساں کی بہت زیادہ عوام نا رش نظر آئی رہیا ہوسی ہے جی، بہت ہی زیادہ عوام نا رش نظر آئی رہیا ہوسی ہے۔ اور پورے شہر وچ تساں اے واحد بوڑی نا بوٹا تکیا ہوسی ہے۔ اس روڈ پر رش جیڑا ہے نا جی، او بہت ہی زیادہ ہے جی، بہت ہی زیادہ ہے۔ اے تساں چیک کرو جی، سونے والیاں نی کار گئی ہے، پورا سونا لائی تے گئی ہے۔ اس ویلے میں کس روڈ پر موجود ہاں؟ اس وقت موجود ہو ہال روڈ پر۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اور تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں جی میرپور سٹی کوٹلی روڈ پر۔ اگے اساں کی ایک کوٹلی روڈ اساں چیک کرائی ہے، اس ویلے اساں جیڑے گئے ساں جی، او اس جانب گئے ساں اپنی سائیڈ۔ پر اج اساں موجود ہاں جی میرپور سٹی کوٹلی روڈ نے سینٹر وچ۔ اے پاس تساں کی نظر اچھنا ہوسی ہے جی بوڑی نا بوٹا۔ بوڑی نے بوٹے نے نیچے تساں کی بہت زیادہ عوام نا رش نظر آئی رہیا ہوسی ہے جی، بہت ہی زیادہ عوام نا رش نظر آئی رہیا ہوسی ہے۔ اور پورے شہر وچ تساں اے واحد بوڑی نا بوٹا تکیا ہوسی ہے۔ باقی تساں پورے شہر وچ پھری چھوڑو نا، اتھا تساں کی بوڑی نا بوٹا نظر نہیں اچھن گیا۔ اور صرف تساں کی اسے جگہ نظر اچھسی ہے جی بوڑی نا بوٹا۔ اور اتھا عوام بھی بہت ہی زیادہ کھلی رہی ہے جی، بہت ہی زیادہ کھلی رہی ہے۔ کیاں کہ اے ہے جی چوک۔ ادھروں عوام اگے ڈڈیال کوٹلی والی سائیڈ جائی سکنی ہے۔ اور ادھر ہی پئی نا تے اگے عوام جائی سکنی ہے جی میرپور سٹی والی جانب۔ اور ادھر ہی پئی نا تے عوام اتھوں اندر بھی جائی سکنی ہے۔ اتھی پئی پئی نا تے عوام اگے توڑ پہنچی جانی ہے جی ڈالفن چوک وچ، چوک شہیداں وچ۔ تے اس روڈ پر رش جیڑا ہے نا جی، او بہت ہی زیادہ ہے جی، بہت ہی زیادہ ہے۔ عوام اتھا آئی رہی ہے بساں وچ، اے تساں تکی کرو، توڑو توڑ تساں کی بساں ہی بساں نظر اچھنیاں ہوسن اور کوسٹر ہی کوسٹر نظر آئی رہے ہوسن۔ اج اساں بیسیکلی جیڑے جاساں نا جی، او اس سائیڈ جاساں۔ اے اگے روڈ اساں تساں کی چیک کرائی، اس ویلے اساں جیڑی تساں کی روڈ چیک کرائی سی نا، او شہر نی جانب سو کرائی سی ہے۔ پر اج اساں جیڑی تساں کی چیک کراساں نا جی، او اس جانب سو چیک کراساں۔ اگے پچھلی واری جیڑیاں چیزاں جاں رہی گیاں ہون، او اج اس نے ولاگ وچ کور ہوئی جانا ہے۔ اگر تساں کی اس جو میرپور سٹی نا ویو چیک کراں، ماشاءاللہ رونقاں اتھے لگیاں ہویاں، عوام اگے جائی رہی ہے جی کوٹلی نی جانب اور ڈڈیال نی جانب۔ پار تساں تکنے ہوسو خاص کری دا اتھے رش بہت ہی زیادہ ہے جی، بہت ہی زیادہ ہے۔ اگے اتھے ہے جی بیکری نی دکان، بہت ہی مشہور بیکری نی دکان ہے اتھے، صدیق فاسٹ فوڈ والیاں نی دکان ہے اتھے۔ اور اس تو بعد نعمان سویٹ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، عوام اتھے کھلی رہی ہے اور انہاں کی جیڑی چیز چاہینی ہے نا، او اتھوں خریدی رہے، چاہے او مٹھائی ہے، چاہے جلیبی ہے، چاہے پکوڑے، چاہے سموسے، چاہے چپس ہے، چاہے ہور ورائٹی ہے فاسٹ فوڈ نے متعلقہ یا مٹھائی نے متعلقہ، او اتھوں خریدی رہے جی۔ اتھا بہت ہی زیادہ رش ہویا جی، بہت ہی زیادہ رش ہویا۔ اگے پچھے جانا اتھا محال ہوئی گیا، مشکل ہوئی گیا۔ نال ہی اتھا فروٹ اور سبزی بکی رہیا عوام نی خدمت واسطے۔ اس وقت تک ٹریفک اتھا ہن بالکل بلاک ہوئی چکی ہے۔ رار پار ہونا ہوئی گیا ہن مشکل۔ میں بھی آنا کہ موقع ملا میں اتھوں پار ہویا، پر موقع ملی کونی رہیا۔ ہن بساں تے دوئے میں کٹھیاں ہوئی گئیاں۔ اتنا زیادہ محال ہوئی گیا، اتنا زیادہ محال ہوئی گیا رار پار ہونا۔ ہاں، چیک کری کنو جی۔ میں آنا اتھوں پار میں کس طرح ہونا، پار کس طرح ہوئی گیا۔ چھال ماری تے جانا تے ویسے جان کونی ہونا۔ نہیں لگنا یا پار ہونا پیسی ہے۔ اے تساں چیک کرو جی، سونے والیاں نی کار گئی ہے۔ پورا سونا لائی تے گئی ہے۔ میں اتھوں پار ہوساں تے ولاگ اگے ٹرسی ہے، پار ہی نہ ہوساں تے ولاگ کتھوں ٹرسی ہے۔ اللہ خیر ہی کرے۔ اور جی فائنلی اساں موقع ملیا ہے کہ پار ہوئی ہے جی۔ اے پار تساں چیک کری کنو، رش نی صورت حال، بہت زیادہ رش ہے جی، بہت ہی زیادہ رش ہے۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، میں کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ اتھے نیاں ورائٹیاں سموسیاں نی اور مٹھائی نی۔ موقع تو ملیا ہے کہ اتھے اساں آئے ہاں، رار ہوئے ہاں۔ ٹریفک سٹل اجا اسے طرح او کونی کٹی ہے۔ اساں جا جانا سی نا جی، اور اس روڈ پر پہ اگے جانا سی۔ ہن بھائی بیٹھے پار، پتہ نہیں کیا کری دے۔ ہاں، میں ٹائم ہے، پر رش نی جی صورت حال ہے نا جی، او یہ کہ دیہاڑی بھی نہ ہوئی ہوسی ہے۔ اتنی زیادہ عوام ہے جی، اتنی زیادہ عوام ہے، اتنا زیادہ رش ہے، اتنا زیادہ رش ہے۔ اتھا جا اگے پچھے ہونا پینا نا۔ او تکی دا ہونا پینا، ایسا ہون کونی ہونا ہے۔ اے جیڑی روڈ ہے نا جی، اے ہن ذرا کوئی بندہ ملسی ہے تاں پھر ہی پتہ لگسی ہے کہ روڈ کیڑی ہے، کیونکہ اتھا تاں اساں نویں آں۔ یا تاں اساں کی لکھیا ہوا لبھی جائے، او ٹھیک ہے، پر حالات تاں اساں کی لگنے کونی کہ کوئی لکھیا ہوا اساں کی لبسی ہے، کیونکہ اتھا صرف دکان ناں ہی لکھے، اور کوئی چیز اتھا اساں کی نظر کونی آئی رہی ہے۔ بازار جیڑا ہے جو او اس روڈ پہ ہے، اتھوں وچ وی روڈ جانی ہے، اے اگے گرائیں محلے چ جانی ہوسی ہے۔ تے باقی اساں چیک کری کنو اس روڈ پر وی پلازے جیڑے ہیں جو او بہت ہی بڑے، بہت ہی بڑے۔ شاپاں گھٹ نظر اچھنیاں، پر پلازے جیڑے اساں نظر اچھنے ہیں جی، او زیادہ نظر اچھنے ہیں۔ او تے پار پلازہ ہے جی، زمان پلازہ۔ اتھے ہی نال ہے پار پلازہ ہے جی، الخادم پلازہ۔ ماشاءاللہ عوام جائی رہی ہے، شاپنگ کری رہی ہے۔ تے اے تے پار ہی دکان ہے جی، حمزہ فارم سینٹر۔ پاپا ہوری اتھے ماحول ہے کہ بہت زیادہ بزی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ صحت ٹھیک ہے۔ دعا کریو۔ خیریت ہے۔ کیا ناں ہے پاپے نا؟ راجہ بلال ظفر۔ کیا جا سوں؟ اساں نتیا ٹاؤن افسر آباد تو جناب۔ اتھا کوئی شاپنگ کرنے واسطے آئے ہو یا کیا؟ سر، اتھا شاپ ہے حمزہ فوم سینٹر نے ناں تو۔ اچھا، یہ شاپ تساں نی ہے؟ ہاں، حمزہ فوم سینٹر جناب ہے، تھلے بیسمنٹ ہی سارا۔ کتنا عرصہ ہوئی گیا تساں کی؟ اتھا ہوئی گیا سی 10 سال۔ 10 سال ہوئی گئے۔ سب سے پہلے میں یہ بائی رو ہے، کیونکہ میں آپوں بھی کون پتہ، میں اتھا نواں ہی ہاں۔ اس ویلے میں کس روڈ پر موجود ہاں؟ اس وقت موجود ہو ہال روڈ پر۔ ہال روڈ پر؟ نتیا ٹاؤن روڈ ہے، ہال روڈ، نزد یو بی ایل بینک۔ یہ شروع کتھوں ہونی ہے تے کتھا جائی لگنی ہے؟ پرانی چنگی تو شروع ہونی ہے، اگے جا کے جناب عالی مچھلی چوک تک، جڑا کھاڈی تک، یہ ہال روڈ اتھے تک ہے۔ تے اتھے نیچے بھی محلے کوئی سینٹر وچ ملنی ہے، اگے چوک شہیداں چ بھی لگی جانی ہے۔ شہیداں چ ملنی ہے، اس تو بعد اپر میگا مارٹ کوٹلی روڈ سٹیڈیم کول، تے اتھے جا کے اٹیچ ہونی ہے لنک روڈ۔ تے باقی عوام نا رسپانس کیا ہے شاپ پر؟ یا بہترین ہے، اللہ پاک نا شکر ہے، سب بھائیاں نے تعاون نال جناب بہترین جا رہا سسٹم، شکر الحمدللہ۔ اج کل کیا زیادہ بکی رہیا؟ اساں کول فوم نی ورائٹی ہے، صوفہ کلاتھ ہے، پردہ کلاتھ ہے، اس تو بعد میٹرس وغیرہ، سپرنگ میٹرس، فوم میٹرس۔ شاپ نا وزٹ کرائی سکنے ہو؟ آؤ جناب، آؤ۔ ماشاءاللہ جی، جلنے آں جی پاپے ہوراں نی دکاناں پر، وزٹ کرنے آں، چیک کرنے آں کہ پاپے ہوراں نی دکاناں پر اساں کی کہڑیاں کہڑیاں ورائٹیاں ملی سکنیاں۔ اساں اتھے ہال روڈا وچ ہے، اتھوں تھوڑا جہا اساں گزری اگے اچھنے آں۔ پار اساں کی پلازہ نظر اچھنا ہوسی ہے جی، الخادم پلازہ۔ اس نے رارلی سائیڈ اے پاپے ہوراں نی شاپ ہے، اتھے اساں اچھو ہے، اتھوں تساں کی ہر ورائٹی ملسی ہے جی۔ تے ماشاءاللہ پاپے ہوراں نی شاپ وچ انٹری ہوئی ہے۔ ماشاءاللہ اساں چیک کرو جی، صوفہ کلاتھ میچنگ بھی کری سکنے ہو۔ تے اساں چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت کلاتھ وچ ہے جی، رونقاں بنائی ہوئی ہیں اساں۔ جی ہاں، بیک سائیڈ اپر بھی ڈسپلے لگے ہے سارا۔ کیا سسٹم ہونا انہاں نا؟ جی ہاں، اے پردے پر یارڈ نے حساب نال ہونا، 300 تو سٹارٹ ہونا کپڑا، اس نی قیمت اتھا 1000، 1200 توڑی جانی ہے۔ اگر پھر بک نے حساب نال ہونا، بک پر جیڑا کسٹمر ڈیمانڈ کرے، اس تو ہیوی بھی جیڑا او کپڑا اسی ملسی انشاءاللہ۔ اچھا، بک ہی ہویا؟ جی ہاں۔ تے تساں اے کپڑا، پردے یا اے پردہ، صوفہ۔ کلاتھ کتھا تک گئے؟ جی؟ دور سے دور؟ اے دور سارا جانا ہے، تو کھوئیرٹا جانا، کوٹلی جانا، ڈڈیال، چکسواری، اسلام گڑھ، سارے سماہنی، ادھر سارے ایریا چ اساں سپلائی کرنے آں مال سارا۔ شاپ والے کی بھی دینے ہو؟ شاپ والے جڑے کشن میکر ہیں، ساڑے کولوں اتھوں خرید کرنے نے تے اگے جائی کے پھر او صوفیاں پر لانے نے سارے جائی کے۔ تے انہاں چوں سب سے زیادہ کیڑا کپڑا بکی رہیا؟ اج کل ویلوٹ چلنی لگی، اگر تساں کیمرے نے وساطت نال ہی دسو کسٹمرز کی، ویورز کی، یہ ویلوٹ ہے اج کل، اس تو بعد یہ ٹیکسچر ویلوٹ ہے اج کل، یہ بہت چلنی لگی ہوئی۔ صوفہ کلاتھ پر بھی یوز ہونی ہے، اس تو بعد یہ پردہ کلاتھ پر بھی، ٹھیک ہے۔ اس تو بعد اپنی اپنی چوائس ہونی ہے ہر کسٹمر نی، او پھر اپنی ریکوائرمنٹ نے مطابق ساڑے کولوں خرید کرنے۔ ادھر۔ تیار بھی کری کے دینے ہیں، کاریگر بھی رکھے نے اسی، ٹھیک ہے۔ اس تو بعد ریڈی میڈ ساڑے کول پردے بھی ہیں، اس تو بعد بیڈ شیٹاں، کشن ہیں بنتے ہوئے، اس تو بعد کمبل ہیں۔ تے پاپا ہور بھی آئے، کوئی مالے کپڑا پسند کرن گے۔ کیڑا کلر چاہیے محسن بھائی؟ بلیک۔ بلیک کلر چاہیے جناب کی۔ ایک ایسا سائز نہیں چاہیے؟ چاہیے جناب، مل جاسی جناب۔ ایک ایسا سائز نہیں چاہیے؟ یہ صوفے واسطے سر۔ اچھا، صوفے واسطے انہیں کپڑا گھندا ہے جی۔ ماشاءاللہ کلر جو ہے جی، او بہت ہی پیارا، ایک بار اس کلر چیک کرو جی، بلیک وچ گولڈ۔ ماشاءاللہ۔ اے کلر چیک کراؤ جی ویورز کی، اس نے چار کلر سے ملی جاسی۔ کیڑا کیڑا کلر ہونا س؟ اس نے چ میرون گولڈن بھی ہے، سلور گولڈن بھی ہے۔ اے والے کلر سے ملسن جی، بلو جی۔ گولڈن بھی ہے، بلیک گولڈن بھی ہے۔ یہ بلیک وچ ہے؟ ہاں، یہ بلیک وچ ہے، بلیک گولڈن۔ ظاہر ہے انہاں نے اپنی چوائس سی، ہر بندے نے اپنی چوائس ہونی ہے، جیڑی ڈیمانڈ ہوسی انشاءاللہ تساں اویلیبل ہوسی۔ تے حمزہ انشاءاللہ۔ سینٹر۔ اے گھر واسطے اپنے کھڑی رہے یا اگے بیچنے ہو سو؟ گھر، گھر۔ گھر واسطے ذاتی جی۔ ذاتی۔ ماشاءاللہ جی۔ تے اس نی پیمائش کس طرح ہونی ہے؟ پیمائش ہے، تساں کری کے دساں جناب، انچی ٹیپ نال۔ انچی ٹیپ نال اس نی پیمائش ہوسی ہے جی۔ کتنے گز ہے؟ اے نے چاہیے نا 5 گز۔ 5 گز۔ تے کتنے گدیاں بنی جاسن؟ اس وچ بنی جاسن، چھ سیٹاں بنی جاسن انہاں نیاں۔ چھ سیٹاں۔ ایک صوفہ۔ چھ سیٹاں چیئراں واسطے ہی نہیں چاہیے، چیئراں پر ہی لاسن۔ صوفیاں پر بھی استعمال ہونا، چیئراں پر بھی۔ لوگ میچنگ بھی کرنے نال، سیٹ پورا بنانے، چیئراں نال۔ دیواراں نال میچنگ کرنے۔ ہاں، دیواراں پر بھی یہ کشن ہونا ہے کپڑا۔ بیڈاں پر بھی یوز کرنے لوگ۔ جتھا تساں یوز کرنا چاہو۔ جی ہاں، اتنی بہت پیاری جیڑی ہے نا کلر سکیم بننی ہے۔ ہر بندہ اپنے حساب نال ڈیکوریشن کرنا اپنے۔ بس جیبے پیسے ہونے چاہیے۔ جی ہاں، بالکل یہ گل۔ پیسے نہ ہون تاں فیر ایہہ کم میچنگ آلے نہیں ہونے۔ جی ہاں۔ قائد اعظم دسی گیا تے تساں ہر چیز جیڑی ہے نا، خیر لے سکنے ہو، خرید سکنے ہو۔ پر قائد اعظم پچھے کوئین ہویا، تے کوئین نے کہا قائد اعظم بنتا ہویا نا، جی ہاں۔ فیر کم چلنا ہے۔ بالکل اس طرح ہے۔ تے اپنے ذاتی اتھے گھر بار پر کم پر، بالکل۔ ایہہ کم نہیں چلنا ہے۔ بالکل، کوئین اچھنی۔ مہنگا ہوئی جانا ہے۔ کوئین اچھنی ہے تے ایہہ خوشحالی ہونی ہے، ورنہ اتھے رہ کے پاکستان وچ۔ ہن کوئین پر ہی بادشاہ نہیں ہوئی گیا؟ جی ہاں، بادشاہ ہوئی گیا، لیکن اتھے قائد اعظم ہی چلنا۔ ہاں، کوئین نے چلنا نا۔ ہاں، نہ، ہن تاں کوئین نہیں ہے۔ نہیں چلسی۔ اے مری گئی ہے۔ پر ہستا ہستا اوہی ہے۔ ٹر گیا ہے تے باہر ہے۔ پاپے ہوراں واسطے انہاں کٹنگ کیتی ہے جی کپڑے نی۔ ہن پاپا کپڑا کھسنا۔ اتھے ہی میرپور نے ہو سا؟ ہاں، جاتلاں تو آئے اسپیشل جناب کپڑا۔ جاتلاں سوں۔ کتنا دور ہے اتھے؟ اے تقریباً 15، 20 کلومیٹر۔ 15 سوں 20 کلومیٹر تقریباً، فیر ظاہر ہے ادھا گھنٹہ لگی جانا آ۔ ہاں، ادھا گھنٹہ۔ شہر ہی پھسی جاؤ، گھنٹہ وی گیا آ۔ میں اس بندہ پیدل اچھا، کل میں گیا پیدل طور چوکے تک، پر پیریں ہی پئی گئے چھالے ہی۔ اصل میں لائی گیا سا چپلاں دیاں کھلیاں۔ ہاں، تو ہارڈ سن ہے، جانیاں تاں میں تو ایزیلی۔ لنڈے تو بوٹ شوٹ لوو نا۔ کہ یا لنڈا لگنا جی؟ لنڈا ہے جناب چوک وچ۔ ویو پوائنٹ ہی جی، تے اسی روڈ مچھلی اصل وچ میں ایسا گھروں ٹریا سا، اس ویلے میں جیب بھری تے آندا سی ہے۔ جی ہاں۔ تاں ہن دیہاڑے آخری چلی رہے، تاں میں اتھا کوئی بندہ لبھی جائے، پویں لنڈے چ وی کنی دے۔ چلو۔ کم ہونا چاہیے۔ کم ہونا۔ پاپے ہوراں نی شاباش، اساں باہر نکلتے ہیں۔ ٹپا والی روڈ ہے، اچھا روڈ۔ اے بورڈ لگا جی، عدنان فاروق شہید روڈ۔ اے روڈ انہاں نے گھر جانی ہے۔ اتھوں اساں پیو ہے، نیچے چلے جاؤ۔ پچھلیاں دیہاڑیاں جے دھرنے ہونے سن نا، وچ اے اسلام گڑھ نے مقام پر شہید ہوئی گئے سن۔ اسپیشل انہاں نے نائیں نال منسوب کیتی گئی ہے روڈ۔ بازار آلموسٹ ہی ہن کلوز ہوئی چکیا۔ تے اس سائیڈ اساں کی شاپاں وی گھٹ ہی نظر اچھنیاں۔ کیونکہ اے روڈ گرائیں محلے والی روڈ ہے، جیڑی عوام باہروں باہر میرپور سٹی جانا چاہنی ہے، او ادھروں جائی سکنی ہے۔ تے روڈ بالکل صحیح سلامت ہے، صاف ستھری ہے۔ یار، کوئی بھجی ترٹی ہوئی کونی ہے، کیونکہ مین روڈاں پر رش بہت زیادہ ہونا ہے۔ جیڑا بندہ باہروں باہر جانا چاہے نا، او اس روڈا پہ ہی تے جائی سکنا ہے جی۔ جیڑی روڈ عدنان فاروق نے نائیں نال منسوب کیتی گئی سی، اے روڈ اگے رٹھے ہریام برج نال وی لگنی ہے۔ او تساں اتھوں پئی نا توڑ ہریام برج باہروں باہر وی جائی سکنے ہو۔ تے پار او تساں کی یو بی ایل بینک وی نظر اچھنا ہوسی ہے۔ اس روڈا تے بازار گھٹ ہی ہے، گراں ہی ہے۔ گرائیں محلے چ ہی گلیاں جانیاں ہیاں، گھراں وچ جانیاں ہیاں۔ اے میرپور ٹینٹ سروس ہے۔ شادی بیاہ واسطے دیگاں، منڈے، روسٹ بنوانے ہو تساں اتھوں بنوائی سکنے ہو جی۔ میں اج آیا نا تاں فرسٹ ٹائم میرپور شہر وچ رات ہوئی گئی ہے۔ رات پیا آئے گا، اپر تارے وی نکلی آئے۔ تاریاں نی روشنی اساں کی لگی رہی ہے۔ باقی روڈاں اساں کی روشنی نظر کونی آئی رہی ہے۔ ہماری مرضی ہے اتھوں اتھا بیک جلے آں۔ تاں تساں کی تھوڑا مین روڈاں ویو چیک کرانے آں۔ رات نے ٹائم اس روڈ پر اور کوٹلی روڈ پر صورت حال کیا ہونی ہے۔ اے جیڑی روڈ ہے سی نا جی، اے ہال روڈ میرپور سی ہے۔ اور پیارا ویو ہے جی، میرا کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے اس روڈ نی اور میرپور سٹی نی۔ اور اس جگہ سوں تساں اگر میرپور شہر آلیاں نے بنگلے چیک کرو ہے، کوٹھیاں چیک کرو ہے، او وی ماشاءاللہ تساں چیک کری گھنو جی۔ بہت ہی خوبصورت کوٹھے اور چوارے جی میرپور آلیاں نے، میں نا کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ اے جتنے وی کوٹھے چوارے بنتے ہیں جی، اے یو کے نے پونڈ نال بنتے ہیں، تے ویسے بننے کون نے۔ روپیے نہیں تے تساں سوچو نا کہ اے روپیاں نال بنسن ہے۔ روپیاں نال ایہہ جے خوبصورت کوٹھے چوارے کدے وی نہیں بنی سکنے۔ اے ہمیشہ پونڈ اور ڈالر نال ہی بنی سکنے۔ میں جلیا ساں اگے۔ تے اتھے ساڑے پاپے بیٹھے نیرے وچ، بجلی نہ بند کرائی دیا۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں آ؟ کلے نے جناب، بجلی نہ ہے، بہت ہی نہ۔ کلے نے رونے پے ہو؟ کلے نے جناب۔ تو پھر بھی نہیں آئی ہے؟ نہیں، اوئے ہوئے۔ بالکل۔ جتیاں نی دکان سنی اپنی ہے تے انہیں کی نا استعمال کرنے؟ راجے نے پوچھو۔ بلے بلے جلاں۔ راجہ ہوراں نے دکان بند کرو ہے۔ کیوں بند کرو؟ صحیح دکان ہے۔ کیا کرتا جائے؟ اور جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اے لو جی، آ گیا۔ ابھی پہلو سردی کنے مارنا۔ میں سنا سا بجلی بھی آئی جائے یار۔ اور جی؟ سر ٹھیک ہے؟ ماشاءاللہ جی، پاپے نال ملاقات ہوئی ہے۔ میرپور والے یاد کرنے سن۔ میں انہیں ملی چھا، انہاں نی بجلی بند ہوئی ہوئی ہے، تاں انہاں نے آن کرائی چھا۔ ٹھیک۔ ہن آن ہوئی گئی نا؟ بس جی، مہربانی۔ ہن جائی سکنا؟ جائی سکنا۔ ماشاءاللہ جی، میرپور سٹی جو بہت ہی زیادہ پیار ملی گیا جی، بہت ہی زیادہ پیار ملی گیا۔ جتھے اساں رکنے آں، جانے آں نا، عوام کھلائی گئی نہیں ہے جی، اساں کول اچھو ہے جی، اساں کول اچھو ہے۔ اگے اتھا پچھے شاپ سی، اتھا گیا سا، انہاں پاپے نال بالی گندا سی۔ اتھا پار گیا سا، انہاں پاپے نال سدیا، انہاں کول دور اتھا نہیں کندا۔ تاں انہاں بالیا، گپ شپ لائی آ رہے۔ انہاں یہ سمجھیا کہ میں بجلی والے ہاں تے کھمبے ہنگے اج فیوز بنے سے ہیں۔ جیسے میں بڑھیا کہ بجلی آئی ہے۔ اے رونقاں جیہڑیاں ساریاں لگیاں نا، او بجلی نی وجہ سی لگیاں۔ سارا نیرا پیا ہوا سی۔ گپ نیرا سی جی، گپ نیرا۔ عوام پچھانن کونی سی ہونی۔ اور یہ پچھانن ہونی سی نا، او پرانی لائٹاں جی پسند ہونی سی، تے ویسے کون سی پسند ہونی۔ تے ہن تساں ماشاءاللہ چیک کرو جی سٹی نا ویو، ماشاءاللہ۔ ہر روڈاں رونقاں لگیاں ہوئیاں۔ رات نے ٹائم وی پتہ تاں ایہہ چلی رہیا کہ دن ہے۔ صبح نے 10 ہے، پر صبح نے 10 کونی ہے۔ اے رات پئی ہے، رات۔ اساں جس چوک سوں، جتھوں اساں ویڈیو سٹارٹ کیتا سی، فائنلی اساں اس جگہ پہنچی آئے ہاں جی۔ اتھا سٹل عوام اسے طرح جا کھلتی ہوئی ہے۔ اے عوام پتہ نہیں کتھا جائی رہی ہے جی۔ انتظار کری رہی ہے رکشے نا یا گڈی نا کہ او اچھے۔ تاں اسی چ اساں بہواں تاں اپنے ٹھکانیاں تے جاواں۔ اے ساری عوام لیبر ہے جی، مزدور طبقہ ہے۔ اس جا اساں چیک کری کنو کتنی زیادہ رش ہے جی، کتنا زیادہ رش ہے۔ اس طرح رش لگا۔ ہن اساں لوڑنا اپنا موٹر سائیکل، ساڑا موٹر سائیکل کتھا، موٹر سائیکل لبھسی ہے تاں کم چلسی ہے۔ اتھا بھی بہت زیادہ رش ہوئی گیا، بہت زیادہ رش ہوئی گیا۔ سائیکل جا کھڑا ہوسی نا، او اگے ہی ہوسی ہے جی۔ اے ہے ہے ہے، اللہ خیر، اللہ خیر۔ پر اتھا موٹر سائیکل بکی رہے۔ لو جی، فائنلی اساں موٹر سائیکل لبھی گیا۔ اے تک موٹر سائیکل ہے جی، ہن اساں لانی ہے چابی۔ تے باقی ماشاءاللہ تساں چیک کرو ہاں جی، مین روڈا پر صورت حال، رات نے ٹائم سٹل رش اتھا جیڑا ہے نا جی، اے اسے طرح ہی ہے۔ اسے اساں روشنی چ چھوڑی تے گئے ساں۔ باقی اج اساں ویڈیو تکی ہے، اے جیڑی ویڈیو ایسی ہے جی، اے ہال روڈ نی سی ہے۔ اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کیتی گئی ہے تو معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت نویں ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔